دوبارہ پڑھساں تے جیویں اللہ درجات بلند فرماوے۔ حاجی صاحب دے فرماندے رہندے ہیں کہ جیڑھا ہݨ سارا لیسی، ول علی پچھسے۔ الجواد۔ ہݨ زبان علی سارا لیسی۔ الجواد، الجواد، من لم يباله. قسم بخدا، محبت دی، عزت دی۔ قسم بخدا، محبت دی، عزت دی قسم۔ مجدد لباس، اے ڳل میں نہیں پیا آہدا۔ اہل سنت دے امام شافعی پئے آہدن، قسم بخدا، میکوں مکہ دی عزت دی قسم، والحطیم، جیڑھی کعبہ دے نال مڑی ہوئی دیوار ہے۔ بڑی مہربانی جیڑھے بندے ٻولے، میکوں اس دی قسم، سائیں دعا فرمیسو۔ اور قسم پئے کھاندن، قسم ہے آب زمزم دی عزت و احترام دی۔ میں پچھلی جگہ، میں سائیں ناصر نوتک، ولد حاجی ناصر عباس نوتک، ولد مولوی غلام عباس نوتک، ولد مولوی خادم حسین خودیاں والے۔ چوتھی پشت چوں حسین دا سب توں چھوٹا تے ادنیٰ جیہاں مداخا ناں۔ اے منبر حسین تے میرے علماں دے درمیان کھڑا، وعدے نال پیا آہداں، بندہ نہ ٻولیسی، بندے دا عقیدہ ٻولیسی۔ اتنیاں قسماں کھا کے اہل سنت دے امام شافعی پئے آہدن، جݙاں نیزے برابر سورج ہوسی تے اللہ دی پوری کائنات ہک میدان اچ کٹھی ہوسی، حرامی دے متھے اتے لکھا ہویا ہوسی، اے دشمن علی پیا۔